जेकर एक वो मुसलमान रबी अव्वल जे महीने में 40 बकरिन जो मालिक थियो उनते ज़कात रजब में फर्ज न थी बल्कि वरी रबी अव्वल जो महीनो मोटी साल पूरो थी ऐं 40 बकरियूं मौजूद हुजनि त पोइ हाणे हिकु बकरी ज़कात में फर्ज अगले नमूने सां जेकर को मुसलमान मुहर्रम जे महीने में लाख रुपए जो मालिक थियो आहे उनते ज़कात फर्ज तॾहिं थींदी जो वरी मुहर्रम मोटी अचे साल पूरो थिएसि ऐं उहो लाख रुपया मौजूद हुजेसि त हाणे 2500 ज़कात फर्ज अथसि असुल शर्त इहो आहे पर चूंकि ज़कात रजब जे महीने में फर्ज थी आहे इन जे करे उलमा फरमाइनि था मुस्तहब आहे त रजब जे महीने में ज़कात ॾे कराची हैदराबाद जा सेठ आहिनि वापारी उहे वरी ज़कात ॾींदा आहिनि रमज़ान में अरे बाबा रजब में छो था ॾियो चवंदासीं रजब में 1000 ॾियूं त 1000 जो सवाब रमज़ान में 1000 ॾींदासीं त 70000 जो सवाब छो त वापारी हमेशह नफ़े खे ॾिसंदा आहिनि चवंदा असां ज़कात रमज़ान में ॾींदासीं ठीकु आहे रजब में ॾियो या रमज़ान में ॾियो ज़कात फ़र्ज़ अथव ये नमाज़ फ़र्ज़ आहे ज़कात बि कुरान मजीद में जिथे नमाज जो ज़िक्र होते ज़कात जो अक़ीमुस सलात व आतुज़ ज़कात नमाज कायम कयो ऐं ज़कात अञा बेनमाज़ी ते दुनिया में अज़ाब न आयो आहे जन ज़कात न ॾिनी उन्हनि ते अज़ाब आयो ये जेके अज़ाब ॾिसो था इन जो वॾे में वॾो सबबु साईं जे ज़माने में हिकिड़ो मुसलमान हुयो मदीने में सालबो हुनजो नालो नबी से वटि आयो चईंसि दुआ घुरो अल्लाह से पैसो ॾे माल ॾे मिल्कियत ॾे त के ख़ैरातूं कयूं सदका कढूं ज़कातूं ॾियूं सुञो माण्हू रुॻो परावन हथ में पियो थो ॾियारे साईं जन हकीम हुया सम्झनि पिया त दुनिया हिन जे लाइ नुक़सान पाण फरमायूं अला तुहिब्बु अन तकून मिसली छा तूं हिन ॻाल्हि खे पिसत नथो करीं त तूं मां मोहम्मद मुस्तफ़ा वांगुरु हुजी मां बि ग़रीब तूं बि ग़रीब चई न साईं पैसे हूंदो त कमु थींदो पैसे खां सवाइ दीन जो कमु नथो थिए दुआ न घुरंदो मां न उथंदुसि हमरा ज़िद करे वेही नबी से हथ मथे कया या अल्लाह सालबे जे माल खे वधा साईं जन जे हथनि खणण जी देरि हुई साहबा फरमाइनि था सालबे जो माल ईअं पियो वधे कन मदूद जे कीड़ा माकूड़ा जे किविड़ियूं माकूड़ा निकिरंदा वलण सुबुह जो वारे जो दर खोले त बकरियूं रिढूं ढगियूं डचियूं नबी सिंह जी दुआ मिट्टीअ में हथ विझे त मिट्टी बि सोन डांदाड़नि सां बि पैसा मिले फजर जी नमाज़ ऐं इशा जी नमाज़ जमायत करणी माल जे अंदरि ॿार करणु अञा जो माल वधियो त पोइ 5 ई वक़्त जमात वारे में घर में अलाए परे में अलाए कोई में परे मस्जिद में जुमे जे ॾींहुं ईंदो अञा जो माल वधियुसि त पोइ जुमो बि हलियो वियुसि वधीरे मूं निकितो छो त माल वधि माण्हू त शहर में ॻोठ में नथो रही सघे कॾहिं काछो कॾहिं पोइस्तान कॾहिं थर कॾहिं कचो कॾहिं पको जिथे बि वसकारो थिए गाहु थिए उते बि बसि जुमो बि हलियो वियुसि रजब जो महीनो आयो साईं जन मक़ासद मोकिलिया फरमायूं साल में ॾे वञो ज़कात वठी अचोसि पाण चयो हुई अल्लाह से ॾींदो त पोइ ॾींदासीं उहे साईं जन जा 2 सफ़ीर कासिद आया ॻोल्हे ॻोल्हे अचे जबल में लॻऊंसि अस्सलामु अलैकुम वालेकुम सलाम बाबा जो हवाल चऊं बाबा असां मदीने खां पिया अचूं साईं जन मोकिलियो आहे ज़कात ॾियण
دعا بھی گھرائی تو اللہ سے دیدو تو پودیدہ سی سو رب الحمدللہ کھوڑ جنو تھئی 40 بکرین تے ایک بکری 40 ریڈھن تے ایک ریڈھا 30 ڈگن تے 2 سالن جو گابو لکھ تے 2.5 ہزار تے 25 روپیہ 100 تے 2.5 روپیہ 40 پتی زکات ہے ہمراہ جو حساب کہو تو وڈو دھڑ پہ لکھے تھدو ساو بھرے کہ جی وہیں بیڑا ہی زکات تکانے ہی تو چٹی آ سوچے بابا حالی حلو حساب کرے وہ ماں پاؤں پہنچائی نسائی وٹھ جنگے نجڑوں دعا ہو یہی چاندوا تھا مولی صاحب حالی حلو ہار انسان حساب کیا سیٹھ انسان حساب کیا بچوں تو دیندہ سو انہیں بھی یہی جو حالی حلو باکستان میں جو ایک مسلمان اٹھا جو جا رہے 7-8 اٹھا جن انہاں سفیرن جو تو بلا انہیں کو زکاة وٹھیے جو انہیں وٹایا جو بابا سائنجن موکلوا زکاة جیلا تو تے سال جو توڑو واجبا یا پیسہ دے یا گورو ایک بڑے تے بابا سال جو توڑے روچا تھی دو ہی 8 ہی اٹھا کھائے سمجھو سبحان سائنجن جو پیغام کھنی آیا وہ اللہ جو نالو وقت تھا مونجی تو کاشے کانے ہی سب رب جا جنر دل تڑے سو غریبی انہن جو نہ بابا سال جو تو وہ ضد کرے بھی ہوتا 8 ہی اٹھ انہن جو نہ بابا سائنجن جو حکمی کہ بابا سائنجن جو حکم مکھن دے مگر انہن نہ دے گورے موں چھاکے دو کائے ہوتا 8 ہی اٹھ 8 نہ تھا کائے ہوتا بلا جوان اٹھ تا کائے میں دیکھو مجھے سائیں کے کم تا چے جائیں کوئی جے تو کوئی گوشت تا ہو جے کوئی باغ تا کھڑی دے اللہ اکبر حقیقت میں دل غریب ہے یہ وائزیں جلسہ کرانے والا سب غریب ہے مسجد المدرسل میں چندو جنگ والا سب غریب زمیندار ہے دعوت تبلیغ کی خدمت کرنے والا ہے غریب ہے عالماً طالباً دے خرچ کرنے والا ہے غریب ہے سمجھ میں اچھے دو دے انہوں جو پیسو حلال چنگے کمتے پیسو خرچ دے سمجھو دے حلال میلے ملاک لے دے ناچ گانے دے فنکارن ناچن دے وڈن مانگوں کی خوشامن میں دعوت کجے پیسہ خرچ دن سمجھو تو ہویا بھی حرام جا بھی دعا کہ وہ اللہ سب کے حلال جی گوزی نصیب فرمائے وری چنگے کمتے خرچ کرانے کو توفیق بہرحال ہوئی سائن جنجا کاسے دا موٹیا اللہ تعالیٰ نبی سے کہ بدائے چلو سال بو پھری وہ جیے جو مدینے میں آیا سفیر ہے نبی سے فرما وہی حق سال بو برباد تھی وہی حق سال بو ہلاک تھی وہ خبر پہ سماغل ونی بدائے سے بابا نبی سے تو کہ پٹے چلو سائن جن تو دلہ بد دعا کیا وہ جی دجی تستفر مال و مرے میں دجی مالا جو تستفر ایمان جو دجی تستفر ایمان نہیں وہ لبری بکر میں ڈو کتھل قرآن ڈاچو کمزور وہ مال کھائے آئے نبی سے اور فرمائے نہ بابا ہمیں تو انہیں مالا کی ضرورت نہ ہے جہاں یارہ کے پارا کے نہ سنا تو انہیں یارہ کی کرو سنا مجھا مانوں تو وٹا آیا دونوں کے موٹائی جی ہمیں تو انہیں مالا کی ضرورت نہ ہے وری تو معافی نہ پہ وٹھی بلا معافی وٹھی ہے چویا سے غلطی ہے راندو آکر نتھا وٹھو تا سانجو مال خراب نہ تھی جی ایسا سفیریں کے جو لوگوں نتھا وٹھو تا حلو بس یہ حلو اللہ سے یہ آیت نظر وَمِنْهُمْ مَنْ آهَدَ اللَّهِ لَئِنْ آتَانَا مِنْ فَضْلِ رب فرمائے امام الموقع معلوم آگا ہم دے کہ اللہ سا وائدو تھا کرنی اللہ سا معاہدو تھا کرنی
لئن آتانا من فضل یا اللہ جکر تو اسا کے مال دنو ملکت دنئی دنیا دولت دنئی پیسو پائی دنوئی اللہ نصدقن سا صدقہ کٹدا سی خیراتوں کندہ سی زکاتوں دیدہ سی مسجدوں مدرسہ ٹھرائیدہ سی وائزیں جلسہ کرائیدہ سی وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ اسان نیکی صالح بنجی ویندہ سی یا اللہ سا کہ ان کو پیسو دے پوڈسا سا جی سکھا اللہ سے فرمائے فَلَمَّا آتَاهُم مِّن فَضْلِ رب فرمائے وری جربلا مال دنو ماس پیسو دنو ماس فضل جمانا جائے فضل مانا مال